نمیران انت بانل دشتیاری۔ بانل دشتیاری اصلی نام سیدہ ناز بی بی انت۔ بانل دشتیاری آئی ءِ پنام انت۔ آئی ءِ گوشگ ءِ پدا وتی کماش ءِ مرگ ءِ روچاں آ مات ءِ لاپ ءَ بوتگ۔ آئی ءِ عارفیں پت ءِ نام ملنگ شاہ ہاشمی انت۔ ملنگ شاہ ہاشمی بلوچی زبان ءِ منینتگیں غزل گوشیں شاعرے بوتگ۔ بانل دشتیاری 21 جمادی الاول 1413 ہجری ءَ بغدادی سیفی لین لیاری ءَ ودی بوتگ۔ آئی ءِ مکہیں مات پاک تاک ءِ قرآن مجید و فارسی ءِ کواسے بوتگ۔ آئی ءِ گورا بازیں زہگے پہ وانگ ءَ اتکگ۔ ہمے سوب ءَ کسان و مزن زبان ءَ استاد ءِ نام ءَ زانگ و پجارگ و توار پر جنگ بوتگ۔ بانل دشتیاری ءَ وتی درستیں زانش چہ وتی مات ءِ مجلس و دیوان ءَ دربرتگ۔ ماں بلوچی دنیا ءَ نام و تواری کشتگ۔ بانل ءَ بلوچی، اردو، فارسی، سندھی زبان شری ءَ زانتگ و پوہ و سرپد بوتگ، بلے وت گیشتر جدگالی زبان ءَ گپ و تران کتگ۔ بلوچی زبان و ادب ءِ جہت ءَ آئی تب و مارشت ءِ بنیادی سبب یکے وہی ءِ لوگ چاگرد بوتگ۔ انچوش کہ ہر کس اے گپ ءَ سرپد انت، بانل دشتیاری پت یک کلانیں غزل گوشیں شاعرے بوتگ۔ بزاں شاعری آرا چہ پت ءَ رست۔ بلے اے جہت ءَ اے گپ ہم منگ کپیت کہ بلوچی لبزانک و ادب ءِ دیمروی ءَ پہ کراچی یک مزنیں کردے ہم ہست انت۔ بزاں بلوچی زبان و لبزانک ءِ دیمروی ءَ کراچی ءِ ارزشت درگزر کنگ نہ بیت، نہ ایوک ءَ زبان و ادب ءَ، بلکنا بلوچ، بلوچی خدمت ءِ بابت ءَ ہر تواری ءَ چہ کراچی ءَ سر و شاہ کشتگ۔ پمشکا اے گپ منگ کپیت کہ بانل دشتیاری ءَ چہ کراچی لبزانکی چست و ایراں چہ ہم سک باز سکین رستگ۔ بانل دشتیاری نوکیں دور ءِ زالبول شاعرانی سرکیل زانگ بیت۔ چوناہا ہم اگاں زالبولانی شاعری بابت ءَ چمشانکے دئیگ بہ بیت، تہ اے پڑ ءَ زالبولانی کرد مارا باز کم گندگ ءَ کیت۔ پرے جاوراں بانل دشتیاری بلوچ ءِ آکبت ءِ درپشناکیں استالے۔ آئی لبزانکی کار لک ستا کرز انت و لبزانک دوست، زبان دوست آئی ارزشت ءَ شر زاننت۔ اگاں کسے آئی باروا گیشیں زانشت مہ داریت، تاں مہتاک زمان ءَ کراچی ءِ کالم بلو کپوت المی ءَ زاننت۔ اے بانل دشتیاری نبشتہ کرتگیں کالم بوتگ۔ صبا دشتیاری وتی کتاب انگریں واہگ ءِ توکا نبشتہ کنت کہ بلو کپوت ءِ تہا ما گندیں کہ مکالمہ است انت۔ جوانیں مکالمہ انت، چو کہ بلوچی زبان ءِ شہ نویس صبا دشتیاری دیمترا درائینیت کہ بلوچی زبان ءِ تہا کراچی ءِ زبان ءِ حوالہ ءَ محمد بیگ بیگل ءِ رم نویسی ءَ رند اگاں رم نویسی ءِ گورا مکالمہ ءِ حوالہ ءَ زبان ءِ روانی گندگ ءَ کیت، گڑا بانل دشتیاری انت۔ بانل دشتیاری بندرا غزل شاعری ات۔ بانل ءِ غزلانی مستریں صفت اش ات کہ آ شاعری ءِ جہت ءَ جدیدیت ءِ منوگر، آ مہر و دوستی ءِ بلگہیں آس ءِ مارشت ءَ ہم ماریت، بلے گوں اشی ءَ ہور زند ءِ نوکیں گزر و لوٹاں چہ سوبمند ہم بوگ لوٹیت۔ آئی وتی شاعری تہا وشی، شاتکامی ءِ شریں ندارگے پیش داریت، بلے آ گیشتر درد و اندوہانی رنگ ءَ وتی شاعری تہا پیش داریت کہ شالا گیش تاں گیش ءَ وت ہمے اندوہانی آماچی بوتگ۔ نیزگاری ءِ گرمیں آس ءَ المی ءَ آئی ہمے مارشتاناں ودینتگ۔ آئی ءَ گیشتر وتی شاعری تہا غم، اندوہانی درانگازی کتگ۔ چوناہا ہم اے گپ مارگی انت کہ گیشتر درد و اندوہانی رنگ ءَ پیش داروکیں رنج و غم ایوکا روایتی مہر ءِ پیداور نہ بنت، بلکنا ہر دور انسان ءِ لگتمالی، زیردستی ءَ چہ دراتکگیں چڑس گیش تاں گیش مارگ بنت۔ پرے ہاترا بانل دشتیاری پرے گپ ءَ گلگ دار نہ انت۔ کہ آئی ءَ ازام ءِ پل ءُ بہاراں چہ گیش قہرمانیں تبد ءُ لواراناں وتی شاعری ءِ سرحال جوڑ کتگ، انچوش کہ آئی ءِ اے پربند۔ منی حال ءَ مکن جستا منی دوست، غماں گرانیناں دل درشتگ منی دوست۔ بہار ءِ موسم ءَ تبد ءُ لواریں، چہ من اوستانی مرتگ منی دوست۔ بانل دشتیاری ءِ غزل گوشی تہنا مہر ءُ دوستی ءِ پائیداری نہ کننت، بلکنا راج دوستی ءُ بنی آدم دوستی ءِ ہم مزنیں منوگرے گندگ ءَ کیت انت۔ آ ہاسیں رنگ ءَ اولس زرمبش ءِ منوگرے کہ مدام بلوچ راج ءُ پوریاگرانی بزگی ءُ بدحالی بابت ءَ پکرمند گندگ ءَ کیت انت۔ راستے کہ بانل دشتیاری بلوچ راج ءُ بزگیں مہلوک ءِ زندمان ءَ بدل کنگ لوٹیت ءُ آئی ءِ گوشتگیں گال گپتار آئی ءِ ہمے فکر ءُ ہیالانی برورد انت۔ بانل دشتیاری 21 دسمبر 1992 ءَ چہ ما سست ءُ جدا بوت۔ وتی مدامی ہنکین ءَ شت۔ بانل دشتیاری ءِ گڈی وابجاہ کراچی ءِ میوہ شاہ قبرستان ءَ انت۔